بعد اچ میکوں چھڑائے۔ سرکار فرمایا، بی بی، انہاں لوکاں نے تاں کلمہ نہیں پڑھیا، انہاں لوکاں میکوں پتھر مارے نے تاں بہت بڑے مجرم ہن۔ میری سیݨ آہدی اے، آقا میں تیری بھیݨ جو ہاں، بھیݨ دا آکھیا من تے ساریاں کوں چھوڑ ݙے۔ حضور فرمایا، وعدہ کرینداں، انہاں کوں چھڑیندا وی ہاں، انہاں کوں جوڑے وی ݙینداں، کھانا وی ݙینداں، سواریاں واسطے گھوڑے وی ݙینداں۔ ٻولو تاں سہی۔ انہاں کوں سواریاں وی ݙینداں، جوڑے وی ݙینداں، گھوڑے وی ݙینداں۔ حضور علیہ السلام نے سب کوں کھانا کھوائے، حضور علیہ السلام نے سب کوں سواریاں ݙتن، حضور علیہ السلام نے سب کوں کپڑے گھنا ݙتن۔ او ڳئے نہیں، سرکار اپݨی بھیݨ کوں گھر گھن ڳن، کھانا پیش کیتے نے۔ توجہ، حضور علیہ السلام نے کھانا پیش کیتے۔ ہک نوکرانی بھڄدی بھڄدی آئی، آہدی، آقا، ٻاہر 300 مرد تے عورتاں آئے کھڑن، روندے کھڑن۔ جݙاں میݙا نبی ٻاہر آئے، حضور پچھے، وے ویندے کیوں نہیں وے؟ آہدن، آقا، تیݙا مٹھا ملک ہے، تیݙا مٹھا خلق ہے، او تک اساں نہیں ویندے جب تک تیݙا کلمہ نہ پڑھوں۔ اساں نہیں ویندے، ساکوں کلمہ پڑھا سوہݨیا، بعد اچ اساں روانہ تھیسوں۔ معلوم تھیا، اے نبی دے خلق دا صدقہ ہے، اے نبی دے مٹھے ملک دا صدقہ ہے۔ اڄ جہان دے اندر درود پیا پڑھیندے، کلمہ پیا پڑھیندن، آکھو صلوٰۃ و سلام پیا پڑھیندے، اے محمد کریم دا صدقہ ہے۔ میکوں آکھݨ ݙیو، مدنی دا دربار شفا دا لڳدا ہے۔ مدنی دا دربار شفا دا لڳدا ہے۔ ساکوں تاں مختار خدا دا لڳدا ہے۔ چن چیرے سجھ موڑ تے پتھراں کوں سئیں الوائے۔ ڳٹکاں راہ ہک رات وچ کھجیاں کوں سئیں بھلوائے۔ میکوں پتہ ہووے جو سݨدے ٻیٹھن، چپ چاپ تھی تے نہ ٻہو۔ اللہ دی قسم چا تے آہداں، نبی دے ذکر وچ الاݨے کرو، زندگی دا کوئی پتہ کائنی۔ اڄ موکل ملی ہے تاں الا پوو۔ مدنی دا دربار شفا دا لڳدا ہے۔ ساکوں تاں مختار خدا دا لڳدا ہے۔ چن چیرے سجھ موڑ تے پتھراں کوں سئیں الوائے۔ ڳٹکاں راہ ہک رات وچ کھجیاں کوں سئیں بھلوائے۔ سارا پور قرآن ادا دا لڳدا۔ ٻولو، ٻولو، ٻولو۔ سارا پور قرآن ادا دا لڳدا ہے۔ ساکوں تاں مختار خدا دا لڳدا ہے۔ یاسین تے واللیل طٰہٰ شان بݨ تے آئے۔ وما رمیت اذ رمیت خود خدا فرمائے۔ کہیں جا تے نہ فرق جدا دا لڳدا ہے۔ ساکوں تاں مختار خدا دا لڳدا ہے۔ اللہ واسطے پوری توجہ ݙیوائے۔ تہاکوں سوہݨے مدنی دا واسطے، اکھ نہ چکے، ڳالھ نہ چکے، میݙے والے پاسے۔ میں کوجھے منہ والا، نبی دا ذکر تاں سوہݨا ہے۔ تساں اے نہیں ݙیکھݨا، ݙیکھݨا اے جو اڳلے ݙیہاڑے کوٹ مٹھن شریف میں تقریر کھڑا کرینداں، ہک بندہ اٹھی کھڑے، سعیدی صاحب۔ میں کہیا جی۔ آکھے جیڑھے سنی بریلوی نا، درود و سلام پڑھݨ والے، انہاں نال تاں بندہ ہتھ نہ ملاوے تاں وݙے مشرک ہن۔ او میݙی کالی پڳڑی ݙیکھ تے، میں کہیا ادا، میں ہتھ جوڑی کھڑاں، اساں نہ بمب والے نہ برود والے، اساں ہیں محمد دے درود والے۔ درود والے، جھیڑے والے کائنی سے، مہربانی کر۔ میں اونکوں تھوڑا جیہا ہک چھوٹی جئی ڳالھ، میں کہیا اے ݙسا، اے تیݙی جیب وچ کیا ہے؟ آکھے مسواک شریف۔ کیا ہے؟ مسواک شریف۔ میں کہیا بندے دا پتر بݨ، ایکوں مارݨ چھوڑ ݙے جو ککر ای نبی دی ذات تے درود پڑھدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بخاری شریف دی حدیث ہے، سرکار فرمیندن، جانور، پرندے، درخت، زمین و آسمان، جنت، فرشتے، دنیا دا ذرہ ذرہ میں محمد دی ذات تے رات ݙینہہ درود پڑھدا ہے۔ سبحان اللہ۔ ڳالھ تاں مک ڳئی۔ قرآن آہدے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ دا قرآن ہے، مٹھے مدنی دی شان ہے۔ بے شک میں اللہ، اتے میݙے فرشتے درود پڑھدن۔ جیلے خدا آپ ٻیٹھا پڑھدے، کیڑھی شے چکی ہے؟ جیڑھے خدا آپ درود ٻیٹھا پڑھدے، ول کائنات ہی پڑھدی ٻیٹھی ہے، آپ جو پڑھدا ٻیٹھے۔ آکھو جیڑھا وحدہ لا شریک ہے، اوہی درود کنوں نی رہیا، درخت کݙاں رہندن؟ اللہ تہاکوں رنگ لاوے، توجہ ݙیسو۔ میں عرض پیا کرینا، حضور علیہ السلام گھر گھن ڳن، بی بی حلیمہ پاک دی پاک بیٹی کوں، اپݨی پاک ہمشیرہ کوں حضور علیہ الصلوٰۃ والسلام نے ساریاں کوں کلمہ پڑھائے۔ کلمہ پڑھاوݨ دے بعد ول روانہ فرمائے۔ سارے آکھن، جند جیویں اساں طائف نی ویندے، تہاݙے شہر اچ مرسوں، تہاݙے شہر اچ جیسوں، تہاݙے شہر اچ مرسوں، اساں ٻاہر نی ویندے، متاں موت آ ونڄے۔ میں مدینے شریف ݙیکھ آیاں، ہک بندہ تقریباً 84 سال دی عمر دا ہے، کشمیر دے رہݨ والا ہے۔ میں آکھیا جݙݨ دا ایں حال ݙے ڳیا ہئیں؟ آہدے میکوں تقریباً 60 سال تھی ڳئے، میں مدینے کنوں ٻاہر کینمی نکلدا، متاں ٻاہر نکلاں تے موت آ ونڄے۔ متاں مدینے پاک کنے ٻاہر ونڄاں، میکوں موت آ ونڄے، میں اتھائیں ٻیٹھاں، میں مرساں اتھائیں۔ اللہ دی قسم چا تے آہداں، علماء کوں سبق پیا سݨیناں، ڳالھ وݙی قیمتی ہے، ڳالھ وݙی اعلیٰ ہے۔ حضور فرمایا، بی بی شیما، میݙے بچپن دا واقعہ کوئی یاد آئی؟ بہت بڑی ڳالھ کرݨ لڳاں۔ میݙے بچپن دا واقعہ یاد ای؟ بی بی، جݙاں میکوں توں چا تے کھݙیندی ہاویں، عمر 1 سال دی ہئی، 2 سال دی، 3 سال دی، کیا میݙے بچپن دا کوئی واقعہ یاد ای؟ آکھو بھیݨ بھرا حال ٻیٹھے ونڈیندن۔ سئیݨ آہدی ہے، سݨا میکوں ݙو واقعے یاد ہن۔ سݨاواں چا اوہے جیڑھے بی بی سݨائن۔ جیندا جیندا پروگرام ہے، جیکوں اماں کھیر ݙتا ہووے، سینے دا زور لا تے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ رنگ لاوے۔ بھائی جان توجہ، اے اڳلے جیڑھے میں چکوال دے نال ہے گراں مرید، ہک علاقہ ہے گراں مرید، میں اتھاں کھڑا پڑھاں، جیلے میں پڑھ تے آ ڳیاں، ندیم عطاری صاحب ہن، آکھے صاحب دعوت میݙے کنے آئے، آہدے قاری صاحب کیویں پڑھ ڳئے؟ میں تاں کہ کم کار اچ مصروف ریہاں، جیڑھا سعیدی صاحب بہاولپور کنوں آیا، او کیویں پڑھ ڳئے؟ کم کنوں فراغت نہیں ملدی، محنت تھیندی ہے نا۔ اے جوان کوں آکھساں، میریاں چار ڳالھیں سݨ گھن، ٹائم بڑا قیمتی ہے تہاݙا، وقت بڑا قیمتی ہے۔ آکھو اللہ نے اڄ ہوا ہی سوہݨے مدنی دے صدقے ٹھڈی ٹھڈی گھول ݙتی ہے۔ پوری توجہ فرماؤ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے پچھے، بی بی آہدی ہے، سوہݨیا میکوں ݙو واقعے یاد ہن۔ پہلا واقعہ، ہک ݙینہہ تہاݙی عمر سوہݨا 2 سال دی ہئی، میں تہاکوں جھولی وچ پئی ٻیٹھی ہم۔ مکے دے سرداراں دے ٻال، مکے دے سرداراں تے رئیساں تے راٹھاں دے ٻال دائیاں چئی ٻیٹھیاں ہن۔ میں وی سوہݨیا تہاکوں چئی ٻیٹھی ہم۔ میں ݙٹھے می سرداراں دے ٻال اپݨے اپݨے دائیاں دے جھولیاں وچوں نکل تے تہاݙے قدم ودے چمدے ہن۔ بی بی ݙوجھا واقعہ، کائنات چھوٹی ہے، جملہ وݙا ہے، زمین چھوٹی ہے، جملہ وݙا ہے، آسمان چھوٹا ہے، جملہ وݙا ہے۔ بی بی آہدی ہے، جد جیویں قصے کہانیاں کریندیاں ہاسے، قصے کہانیاں کریندیاں ہاسے۔ اڄ میں کہانی تے قصہ سݨاوݨ لڳی ہاں۔ تساں میݙی جھولی وچ سم تے جلال دی اکھ ݙٹھی آوے، میکوں قصہ بھل ڳیا۔ میں ݙوجھی دفعہ سݨاوݨ لڳی ہاں، تساں جلال دی اکھ ݙٹھی ہے، میکوں قصہ بھل ڳیا۔ میں تریجھی دفعہ قصہ سݨاوݨ لڳی ہاں، تساں میݙا ہتھ پکڑے، توجہ، تساں میݙا سڄا ہتھ پکڑ تے اپݨے منہ دے اندر رکھے وے۔ قبلہ، ݙو ݙند مبارک تہاݙے اتوں ہن، ݙو ݙند مبارک تلوں ہن۔ سوہݨا، ݙوہیں ݙنداں دے درمیان میݙے سڄے ہتھ دے اتلے چمڑے کوں اپݨے ݙنداں دے درمیان رکھیا ہوئے۔ میکوں معلوم تھی ڳیا تساں قصے کہانیاں نیوے سݨدے۔ میکوں معلوم تھی ڳیا میݙا سوہݨا قصے کہانیاں نہیں سݨدا، یا رب دا کلام سݨدے یا فرشتیاں دا درود سݨدے۔ سوہݨیا، ول تساں میکوں دندان مبارک نال میݙے چمڑے کوں دبایا، حالی تک او داغ موجود ہے۔ اکھ رکھا ہے ڳالھ چکے نا، حالی تک او داغ موجود ہے۔ کئی سال گزر ڳن قبلہ، تیرے دندان مبارک دا داغ موجود ہے۔ میرے پاک نبی فرمایا، بی بی، میرے داغ تیکوں فائدہ ݙتا کہ نہ ݙتا؟ حوالے دا ذمہ وار ہاں، کتابیں دا ذمہ وار ہاں۔ قبلہ، بی بی پاک کوں سرکار فرمائے، اے میرے ݙنداں والے داغ نے نے تیکوں فائدہ ݙتا کہ نہ ݙتا؟ آہدی ہے، جند جیویں، جݙاں توں ہاویں، اماں ݙیوا کائنا ٻلیندی ہئی، جݙاں توں ہاویں، میں ݙیوا کائنا ٻلیندی ہئی، جݙݨ دا تساں ڳئے ہاوے پئے، ایہو جیڑھا تہاݙا داغ ہے، چوݙی دے چندر کنوں زیادہ چمکدے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، علمائے حق اہل سنت۔ جند جیویں آمنہ دا چن آ، شاہ زمانہ، اللہ کرے جتھ پیر ہووی اتھائیں خیر ہووی۔ جݙاں گھر دا کم کریندی ہم، میݙے والے پاسے ݙکھائے، جݙاں گھر دا کم کریندی ہم، ایکوں ایویں لائٹ بݨاواں ہا چا، ٹارچ بݨاواں ہا چا، ایویں اڳاں کنا، پورا کمرہ، پورا گھر روشن تھی ویندا۔ میں گھر دا کم کر گھندی ہم۔ آکھو اے تاں نبی دے دندان مبارک دے نور دا کمال ہے، خبر نہیں خود حضور دا کیا کمال ہوسے۔ جے نور حضور دا چمکدا نہ، اساں کالی رات اچ رل مردے۔ جے نور حضور دا چمکدا نہ، اساں کالی رات اچ رل مردے۔ نہ دڳ لبھدا نہ بچ سڳدے، ایں ݙکھ صدمات اچ رل مردے۔ ہا پچھدا کون فقیریں کوں، غمگین حالات اچ رل مردے۔ وس پیسے عامر سئیں بݨ ڳئیں، او تیں بن کائنات اچ رل مردے۔ اے سید لجپال ہے، ایندی فرمائش ہے، پڑھاں چا، نبی دی آل دی فرمائش ہے۔ ڳلیاں محلے سجاؤ سارے، سوہݨا دنیا تے آیا۔ ڳلیاں محلے سجاؤ سارے، سوہݨا دنیا تے آیا۔ رل مل میلاد مناؤ سارے، سوہݨا دنیا تے آیا۔ بݨ ڳئے جو سرکار دے پردے، اللہ دی سونہہ موجاں پئے کردے۔ ستڑے نصیب جڳاؤ سارے، سوہݨا دنیا تے آیا۔ رل مل میلاد مناؤ سارے، سوہݨا دنیا تے آیا۔ میلاد دی ڳالھ کرے نا، ہک شعر تے میݙے نال پڑھو چا۔ ڳلیاں محلے سجاؤ سارے، سوہݨا دنیا تے آیا۔ رل مل میلاد مناؤ سارے، سوہݨا دنیا تے آیا۔ حضور دی رحمت دی ݙوجھی ڳالھ سماعت فرماؤ۔ ہک شخص ہے جیندے پتر دا ناں ہے حبحاب، پیو دا ناں جلبیب۔ ابا کافر ہے، پتر کافر ہے، حالی تک کلمہ کینسی پڑھا۔ پیو کوں آکھیس، بابا سارا جڳ پھرائی، سارا جڳ ݙکھائی، دوست ملینی، رقبہ پھرائی، سارا کجھ ݙینی، لیکن جیڑھی بیٹھک اچ توں سمنی، او بیٹھک میکوں اڄ تک نہیں وی ݙکھائی۔ ہوں میکوں بیٹھک ݙکھا۔ انہاں آکھیا، پتر، اوں بیٹھک دے اندروں ہک صندوق ہے، صندوق دے اندر ݙو ورقن، ہک عربی جوان دا ناں ہے، تیݙا کچا ذہن ہے، حالی ٻالاں والا ذہن ہے، ناں ݙیکھ، جݙاں عالم بݨ ویسیں یہودیاں دا وݙا، ول تیکوں ݙکھیساں۔ آکھو پیو شراب وچ مصروف ہا، پتر نے چابی جیب وچوں کڈھ تے تالا کھولے، صندوق دے اندر صندوق ہئی، او کھولیے، او جݙاں صندوق کھولیے، حسنین دے نانے دا ناں لکھیا پیا۔ حالی تک سبحان اللہ اونویں نہیں وے آکھیا جیویں آکھݨا چاہیدا ہا۔ اچھا آؤ، شادی اچ تے بندہ نہ ٻولے۔ ہک ݙو بندے، حضرت صاحب ناراض نہ تھیوائے، ہک ݙو بندے سبحان اللہ نہیں پڑھدے، گوݙے اونویں چائی ٻیٹھن، ہتھ ولائی ٻیٹھن، منہ جھکا فرمائی ٻیٹھن، لیکن سبحان اللہ نہیں پڑھدے۔ تے انہاں واسطے ہک چھوٹی جئی ڳالھ ہے، چونکہ میں ریڈیو پاکستان بہاولپور دا خطیب ہاں، ملک اجمل صاحب دے کٹھے میری تقریر ہوندی ہے سرائیکی وچ۔ میں ہک ݙیہاڑے تقریر کر تے ویندا پیا، توجہ، میں تقریر کر تے ویندا پیا پیدل۔ ملک اجمل صاحب پچھے، خیر ہے اڄ پیدل؟ میں آکھیا، بے کار ہاں، کار تاں ہے کراں، کرائے دی ہئی ڳئی، ترس امدی تاں چھوڑ آ۔ او میکوں چا تے چھوڑ آئے۔ جیلے چھوڑ تے ونڄ ڳئے، ہک بندہ کھیر دے ݙو ڈرم لݙی ودا ہا۔ میں آکھیا، کون تھیندی؟ آکھے، ڈیرے بکھے رہندا۔ میں قوم دا ناں نہیں گھندا، متاں کوئی اتھاں ٻیٹھا ہووے۔ ݙر ہی لڳدے۔ میں کہیا اے کیا ہے؟ آکھے کھیر دے ݙو ڈرم ہن، کھیر ݙینا۔ میں کہیا میرے گھر 2 کلو کھیر ݙتی ڳیا کرو۔ آکھے ٹھیک ہے، بسم اللہ۔ میکوں سنڄاݨیا ہے وے؟ میں کہیا کائنا۔ آکھے میݙے ابے دی قل خوانی تساں پڑھی ہئی۔ میں کہیا ہوسے، میکوں یاد کائنی بابا۔ میرے گھر 2 کلو کھیر ݙتی ڳیا کر۔ آکھے کوئی ڳالھ نہیں، ابے دی قل خوانی پڑھیا وے، تہاݙے واسطے 80 روپیہ کلو ہے۔ میں کہیا ابے تیرے دی قل خوانی پڑھاں، 80 میرے واسطے؟ میں کہیا کوئی ڳالھ نہیں، قل خوانی تے آیا وے، تساں 3000 کائنا گھدا۔ ڈرائیور واسطے منگدے ہاوے، نعت خواناں واسطے آہدے ہاوے، اے 10 کلومیٹر گھر ہے، 3000۔ میں کہیا ڳالھ سݨ، آپ ݙتا وے؟ کہ ݙتا تاں آپ ہم، پر جیب وچ تاں پا ڳیا ہاں میں۔ اچھا چلو، ہیندے وچ ہک ڳالھ ہے، کھلݨ دی ڳالھ نہیں، ہیندے وچ ہک ڳالھ کرݨ چاہنا۔ جیڑھے ویلے میں اونکوں آکھیا کھیر ݙتی ڳیا کر، اوں آکھیا 80 روپیہ، میں آکھیا چلو 10، 20 گھٹا، غریب ہاں، تعزیہ والا۔ میکوں کیا آہدے، بے شک توں 50 ݙے، پر سفیدی دی ذمہ واری میݙی۔ اے ݙو بندے پچھوں ٻیٹھے نے، او آہدن، بے شک توں روا تے کھلوا جو کجھ کر، سبحان اللہ دی ذمہ واری ساݙی۔ 90 نیکی ملدی ہے، 90 گناہ معاف تھیندن، 90 درجے بلند تھیندن، جنت تے درخت لڳدے۔ سودا وارے والا ہووے تے اچی آواز نال سینے دا زور لا تے سارے آکھو چا سبحان اللہ۔ حالی کائنی، جیویں میں پڑھدا روز اونویں کائنی آیا سبحان اللہ، زور دا آکھو نا۔ اللہ اکبر۔ بسم اللہ، بسم اللہ، اللہ رنگ لاوے، اللہ تہاݙے محبتاں سلامت رکھے۔ سݨو، سرکار دے ناں دے ݙو ورقے چاتے نس، آکھو چم تے اکھیں تے رکھس، ہے یہودی دا پتر، ہے کافر دا پتر، نبی دے ناں دے ورقیں کوں چم تے اکھیں تے ودا رکھیندے تے مولوی رکیندے۔ ناں نہ چمو۔ اٹیک نہیں، اپݨی ڳالھ کرینداں، کہیں دے خلاف اٹیک نہیں، اپݨے مسلک دی ڳالھ کرینداں۔ او یہودی دا پتر میݙے پاک نبی دا جݙاں ناں چمیس، اوندا ابا اٹھے، آکھو لت ماری اس ڈھڈ دے اندر، پیٹ تے لت ماری اس، ایٻلے پاسوں لت ماری اس، منہ تے چاٹا مارے نس۔ او لوکو، جیڑھے ویلے منہ وچوں خون ہے، پتر آہدے بابا، جان تیرے حوالے، ایمان محمد دے حوالے۔ خون وہندا پئے، آکھو ولا سوٹی چاتی ہے، ݙو بندے آ ڳن، ہک دا ناں ہے کعب بن اشرف، ٻئے دا ناں ہے ابو لبابہ۔ ݙوہیں آئن، آہدن وے نہ مار، نہ مار، ٻال اے۔ آکھو جݙاں ݙٹھس میݙے چھڑواوݨ والے آئن، میݙے والے پاسے ݙکھائے، جݙاں ݙٹھس میݙے چھڑواوݨ والے آ ڳن، آکھو ایویں اٹھدا ہے، آہدے وے خوشامدی دے پترو، میکوں نہ چھڑواؤ، میں اڄ ہی محمد دا تے کل ہی محمد دا۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، اساں تیݙی خیر خواہی پئے کریندوں، چنڳا خیر خواہی دا صلہ پیا ݙیندی، اساں آہدوں چھٹ ونڄے متاں پیو دے ہتھوں مر پووے۔ آہدے میکوں مرݨ ݙیو، میں اوں محبوب دے ناں تے پیا مرداں جیندا جڳ عاشق ہے، خود رب عاشق ہے۔ او ڄاݨے میکوں مرݨ ݙیو۔ آکھو جوان زخمی حالت دے اندر ہے، انہاں مشورہ ݙتے، ایکوں کمرے دے اندر بند کر، ایکوں پاݨی نہ ݙیویں، روٹی نہ ݙیویں، 3 ݙینہہ بعد گندا پاݨی ݙے۔ آکھو 4، 5 ݙینہاں دی بچی کھچی روٹی چا ݙے۔ آکھو پراݨی چھٻی تے چا ݙے، اے آپے اکتا تھیسے تے ول آؤسے۔ او جݙاں گندا پاݨی، بدبودار روٹی چا ڳن، برتن وی گندے، اپݨے آپ کوں آہدے ہاویں تاں شہزادہ، ہاویں تاں بادشاہ دا پتر، پر تیرے نال تھیندا کیا پئے؟ اتوں تے منہ کر تے آہدے، میݙا ربا، تیݙے مدنی دا نوکر ہاں، تیݙے عربی دا نوکر ہاں، ݙٹھا کائنوی، اݨ ݙٹھا ایمان۔ 80 میل مدینہ دور ہے، 80 میل مدینہ دور ہے۔ سوہݨیا، میں تیݙے یار دا نوکر ہاں، یار دے یاراں نال ایویں کریندا تاں کائنی۔ منت لاؤ، انہاں اے کھانے میکوں پسند کائنی۔ لوکو، میکوں قسم ہے، معارج النبوت دے اندر علامہ معین کاشفی صاحب لکھے ایں واقعے کوں۔ آپ آہدن، او جیڑھے ویلے جوان دی آہ نکلی ہے، او کھانے کائنا ہن، آکھو برتن وی ہٹ ڳن، پاݨی وی ہٹ ڳئے، چھٻی وی ہٹ ڳئی ہے، بے نیاز نے۔ آکھو برتن وی جنت چوں بھیڄن، کھانے وی جنت چوں آئے۔ ٻولو تاں سہی یار، ٻولو تاں سہی۔ نبی دا نوکر بݨ تاں سہی، آ تاں سہی۔ نبی سئیں دا دروازہ کھلا ہے، رحمت للعالمین محبوب دا دروازہ کھلا ہے، توں آ تے تاں ݙیکھ۔ آکھو جے وقار کائنوی، وقار ملسے۔ عزت کائنی تاں عزت ملسے، جے دولت کائنی تاں دولت ملسے۔ نبی سئیں دا میلاد رب کوں رنگ لیندے۔ سبحان اللہ۔ پوری توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کمرے دے اندر بند۔ پیو پچھدے، ہیں وے، میں تاں بدبودار پاݨی ݙتا ہم، بدبودار روٹی، اے کتھوں آ ڳئے؟ رو تے آہدے، بابا میکوں لاوارث سمجھے؟ میݙا وارث محمد رسول اللہ ہے۔ رل ڳئے دا سئیں او تیݙے آوݨ دی، جݙاں آئی اے کئو ساکوں ہوش آ ڳئے۔ رل ڳئے دا سئیں او تیݙے آوݨ دی، جݙاں آئی اے کئو ساکوں ہوش آ ڳئے۔ ساکوں ݙکھ بھل ڳن اڄ خوشیاں دی پھٹ پئی اے پئو ساکوں ہوش آ ڳئے۔ آ کیتے عشق عشاق تیݙے، او سب حال سݨاؤ ساکوں ہوش آ ڳئے۔ جݙاں عامر شہر مدینے توں تیں آکھے آؤ۔ جیڑھے خوش ہوے اوہے آکھو سبحان اللہ۔ سارے خوش ہوے۔ جنہاں کوں کوئی مونجھ ہے، اڄ مونجھ پچھاں چا سٹو، نبی دے ذکر توں قربان چا کرو مونجھ، اچی آواز نال خوش تھی تے آکھو سبحان اللہ۔ قبلہ شیخ صاحب، اللہ تیݙے محل کوں، اے محل کنوں وی زیادہ چنڳا ہے جو نبی دا میلاد تھیندا پئے۔ لوگ 2 کروڑ روپیہ لیندن یا 4 کروڑ لا تے کوٹھی بݨاون تے اتھاں تاش کھیݙیجے تے شراب پیویجے تے عیاشی تے بدمعاشی ہووے، آکھو اتے لعنت وسدی ہے۔ کوٹھی چھوٹی ہووے، محمد دا میلاد ہووے، رحمت ہی رحمت ہے۔ سݨو بھائی، نبی سئیں دا غلام آہدے، میں اندر ٻیٹھاں، کمرہ بند ہے، دریاں بند ہن، روشن دان بند ہن، کوئی ملݨ والا۔ رشتہ دار آئن، اوئے چھوڑ پتر کوں، ایویں کر، ایندے ہتھ وچ ہتھ کڑیاں برقرار رہن، پیراں وچ جولان برقرار رہن، ایندے کنوں ٻکریاں چروا، چلو ٻاہر دی آب و ہوا لڳسے۔ نوکراں کوں آکھ کے نہ چراوے تاں کٹن، آکھو نوکر کٹیندے ودن، اتوں تے منہ کر تے آہدے، میݙا ربا، جیڑھا تیݙے مدنی دا نوکر بݨ ونڄے، او ہی کٹیندا رہندے۔ میݙا امجد بھرا، ایہو کجھ اوندا آکھݨ تھئے۔ ازہری صاحب، تساں پورے پاکستان وچ پڑھݨ ویندو، اے واقعہ تساں پڑھی ٻیٹھو، ڈاکٹر صاحب وی پڑھی ٻیٹھن، علماء سارے پڑھی ٻیٹھن۔ او جیڑھے ویلے جوان نے مدنی دا ناں گھدے، ہتھ کڑیاں ترٹ تے زمین تے ونڄ پن۔ آکھو پیراں دے جولان ترٹن، زمین تے ونڄ پن۔ پیروں ننگا، سروں ننگا، بھڄدا بھڄدا 80 کلومیٹر سفر کر تے مدینے پاک اچ آ ڳئے۔ او جݙاں مدینے پاک اچ آئے، نبی دا ہک غلام ہے، جیندا ناں ہے حضرت عمار بن واصلہ۔ حضرت عمار بن واصلہ نال ملاقات تھئی ہے۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ملاقات کائنی تھئی پہلے، کݙیں بات کائنی تھئی، مصافحہ نہیں تھیا۔ اڄ پہلی ملاقات ہے۔ توڑے کلمہ حالی کائنا پڑھی ودا ہا۔ نبی دا صحابی اپݨے ٻوہے چوں ٻاہر نکل تے آئے، پچھدے، آہدے، نبی دا عاشق آ، کتھوں آئیں؟ وے کلہاوݨ ݙسیندے تے جتھے ݙسیندن۔ کلہاوݨ ݙسیندے تے جتھے ݙسیندن، کھجاں والے جھرمٹ تے ݙتھے ݙسیندن۔ پچھݨ دی ضرورت ظفر کائنی پمدی۔ پرے کولوں عاشق دے متھے ݙسیندن۔ اے لفظ ٻئی طرح ہی ہے۔ پچھݨ دی ضرورت ظفر کائنی پمدی، پرے کولوں موذیاں دے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ عاشقاں دے متھے ݙسیندن، موذیاں دے متھے ݙسیندن۔ نبی سئیں دا ناں آوے تے جیندی متھے چ تریڈھی پے ونڄے، سمجھی بے ایمان ہے۔ علی دا ناں آوے تے متھے تریڈھی پے ونڄے، صدیق دا ناں آوے تے متھے تریڈھی پے ونڄے، آکھو سمجھیے تریہے چارے بے ایمان ہن۔ آکھو جیڑھا صدیق دے ناں تے ٹھرے، علی دے ناں تے ٹھرے، سمجھی ہوندے گھر ایمان ہے۔ علی علی اے ساݙا سوہݨا علی اے، ݙکھیاں بیچاریاں دا سہارا علی اے۔ اساں بھلاوݨا کائنی۔ سارے مارو نعرہ علی دا۔ نعرہ حیدری۔ کعبے وچ آیا ہے تے کعبہ ہی دا گھر ہے، اساں جے وچاریاں دی رکھدا خبر ہے، رکھدا خبر۔ او ساری سخاوت ہیندے در توں چلی، ساری سخاوت ہیندے در توں چلی ہے۔ اساں بھلاوݨا کینی، سارے مارو نعرہ علی دا۔ ارے بڑی پکی ڳالھ ہے۔ حضور ہک جنگ توں واپس ولے امدن، بڑا مشہور واقعہ ہے۔ ہک بی بی نے ٻال ݙتا ہا، علماء کنوں سݨی ٻیٹھے وے، ازہری صاحب کنوں سݨیا ہوسے۔ ہک بی بی ٻال ݙیوݨ آئی ہے حضور کوں۔ حضور عمر تاں چھوٹی اس، لڑݨ جوڳا کینی، پر جنگ تے گھدی ونڄو، پکھا تاں جھلی رکھسی۔ سوہݨا جنگ تے نہ بھڄائے، میݙا چھوٹا ٻال ہے۔ سوہݨا جنگ تے نہ بھڄائے، پکھا جھلیسے، تہاݙی نعلین مبارک جوڑ رکھیسے، تہاکوں پاݨی بھر ݙیسے، تہاݙی نوکری کھڑا کریسے، بسترا وچھا ݙیسے۔ ٹھیک بی بی، حضور آرام فرما ہن۔ آکھو نبی سئیں دے کجھ صحابہ شہید تھن۔ اوں ٻال دے دل اچ خیال ہے، اے تلوار پئی ہے، ونڄاں بدلہ گھدی نہ آواں۔ حالی نہیں وے ٻولیندے، قسم چا تے آوے جو سبحان اللہ۔ اب اللہ رنگ لوے، میکوں ملتان اچوں سجاد سعید کاظمی دا صدقہ رنگ لڳے۔ تہاݙا شہر ایہو جیہاں عظیم شہر ہے، تہاݙا مدینۃ الاولیاء۔ آکھو بے شک اچ شریف ہک 1.25 لکھ دربار ہے، مرید سارے بہاول حق سئیں دے۔ جلال الدین اچ دا جیڑھا گھوٹ ہے نا، میݙے شہر دا گھوٹ، جلال الدین بخاری، سید جلال جیکوں آہدن، جیں پتھراں کنے کلمہ پڑھائے، جیں کافراں کوں کلمہ پڑھائے، اوہو وی بہاول حق سئیں دا مرید آ تھئے۔ اساں تہاݙے نوکر ہوں ادا۔ اتھاں خطابت دی ڳالھ کائنی، علم دی ڳالھ کائنی، کشا نہیں امدی۔ میں تاں 1.5 آنے دا مولوی کائنمی، آکھو رنگ لاوݨ والے لائے۔ اڳلے ڄہاڑے حضور سجاد سعید کاظمی صاحب کوں فون آئے کشمور اچوں۔ میں ہمیشہ سݨیندا ہونداں، جیندے در دی بندہ نمک کھاوے اوندی تعریف کرے، جیندی کھاوے اوندی ڳاوے۔ تے پتہ ہے کیا؟ فون آئے، سئیں ساݙے ٻال کوں ڈکیت چا ڳن، 5 لکھ روپیہ تاوان منگدن۔ میں ایوب سعیدی ٻولیندا پیاں، کھاد سپرے دی دکان ہے میݙی، میں 12 دکاناں مہران ویچی کھڑاں، ڳاہݨے ویچی کھڑاں، بھرا کوں گھنݨ ویندا پیاں۔ میرے کریم مرشد پاک فرمائے، بھئی نہ جانا، تم تو 50 لاکھ کی بات کرتے ہو، 50 روپیہ بھی نہیں دینا، میرا بیٹا کل 8 بجے واپس آ جائے گا۔ میں نبی دے میلاد دی قسم چا تے آہداں، ہیں کنے وݙی قسم کوئی کائنی، جیلے سویرے 8 تن ٻال کشمور چوک اچ آیا کھڑا۔ اے جئیں زخمی، اے ڳٹے والی جا زخمی، جتھاں جتھاں ہݙیاں تے او بٹ مریندے رہے، زخمی ہا، حالت بڑی اوکھی ہئی۔ لیکن پچھے نے کیویں ہئی؟ او آہدے ہک بزرگ ہن، جیندی سفید ݙاڑھی، نہ قد وݙا نہ چھوٹا، ہتھ اچ عصا، اتے ساوی پڳڑی، قریب تھی تے میکوں آہدے، کاظمی صاحب دا مرید توں ہئیں؟ جیڑھا اپݨے ملتان دی تعریف اچ نہ ٻولے، او کݙہیں ٻولیسے کائنا۔ اچی آواز نال آکھو۔ شہر تہاݙے دی تعریف ہے، پیر تہاݙے میݙے دی تعریف ہے۔ سئیں میں آں، کیندا پتر ہیں؟ فلانے دا۔ بھرا کیندا ہیں؟ ایوب سعیدی دا۔ اچھا، آ ڄل۔ پکڑے نے کشمور کھڑائے نے۔ حضور کوں فون کیتے نے، سئیں 2 لکھ روپیہ دربار شریف واسطے چاہیے امنوں، تے میں بھرا کوں گھدی امناں۔ حضور فرمائے، جیڑھا کجھ ویچے وے واپس گھنو، روپیہ حرام، حرام نہ گھنواہے، لیکن میکوں بیٹا ملاؤ۔ جݙاں بیٹا، حضور فرمائے، مبارک ہووی، دنیا غوث الاعظم دی ڳالھ کریندی ہے، توں غوث الاعظم دا دیدار کیتا ہی۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ علی پور سردار عبدالقیوم خان جتوئی دا سیکرٹری ملک رجب ارائیں، پنج دھیاں پتر کینی، آکھو بی بی امید نال تھئی ہے، نواں مہینے پنج واری الٹرا ساؤنڈ کرائے نے، آکھو دھی، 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 پتر کینی۔ حضور سجاد سعید کاظمی صاحب نے کجھ پڑھ تے پیش کیتے، فرمایا، میری دھی کوں پلا چا، پتر ڄمسے ناں عثمان رکھیں۔ کہیں امڑی پتر دا ونڄ پچھوائے، دھی الٹرا ساؤنڈ ݙسا چھوڑے۔ مئی سئیں سجاد دے قدمیں پئی، سئیں پڑھ پاݨی پلوا چھوڑے۔ او رب تعالیٰ صدقے کاظمی دے، تقدیر کوں من بدلا چھوڑے۔ وجل عامر اڄ ݙکھلا سڳداں، رب دھی کوں پتر بݨا چھوڑے۔ شک ہووے، نمبر لکھو، 0300 5782032، 5782032۔ اے اوں بندے the number ہے، ملک رجب ارائیں دا۔ حالی جیڑھے ویلے سرکار دا میلاد پڑھݨ ڳیاں، سوہݨے مدنی دا میلاد پڑھے، اوں ٻال کوں جو چا تے آئن، پنڈال اچ میں ݙٹھے، آکھو، اے شکل دھیاں آلی، جسم پتراں آلا۔ پرے کنوں ہݨ ݙیکھو تاں چہرے کنوں دھی لڳدی ہے، لیکن اوہے پتر ہے۔ اللہ دی قسم چا تے آہداں، شیخ شہاب الدین عمر سہروردی جیڑھے بہاول حق زکریا ملتانی دے پیر ہن، آکھو، اے اپݨی اماں دی جھولی وچ دھی ڄمن، پیو چا تے آئے غوث پاک کنے، سئیں تساں تاں آکھیا ہا پتر ہوسے، دھی ہے۔ فرمایا کہیں کوں سݨوا نہ، تیݙی جھولی ہے، دھی ہے نا، میکوں ݙے، پتر تھیندے نہیں تھیندا۔ اے فرمائش پوری کراں چا؟ ہولے ہولے کیوں آکھے وے؟ کوئی میں بھئی، میں ݙیہداں سارے ماواں آلیو، غلام فرید ازہری کوں اماں پڑھائے، میکوں اماں پڑھائے، علماء کوں اماں پڑھائے، حضرات کوں اماں پڑھائے۔ آکھو تہاکوں وی ماں ضرور، آکھو تیار کر تے سکول بھیجیندی ہوسے، آکھو تہاݙیاں جتیاں پالش کریندی ہوسے، بھیݨ تہاکوں کپڑے استری کر تے ݙیندی ہوسے۔ میں پڑھدا پیاں ماواں دی عظمت۔ شیخ صاحب توجہ۔ ماواں دی عظمت جڳ توں نرالی، ماواں دی عظمت، ماواں دی عظمت جڳ توں نرالی۔ ساکوں ݙسایا ݙو جڳ دے والی، ماواں دی عظمت جڳ توں نرالی، ماواں دی عظمت۔ ہݨ جنہاں جنہاں کوں ماں کھیر پلائے، میرے نال الیندے آسو۔ جنت ہے ماں دے قدماں دے تلے، جنت ہے ماں دے قدماں دے تلے۔ جئیں یاد کیتن پیو ماں دے بھلے، جئیں یاد کیتن پیو ماں دے بھلے۔ اولاد ایجھی، اولاد ایجھی سمجھی حلالی۔ ٻولے نہیں وے، ٻولے نہیں وے، ٻولے نہیں وے۔ ماواں دی عظمت جڳ توں نرالی، ماواں دی عظمت جڳ توں نرالی، ماواں دی عظمت۔ اچھا سݨو یار غلام حسین، ٻیٹھیں۔ ابا میری تصدیق کریں چا، شاہ صاحب تساں وی۔ اے میلسی دے نال اݙا ہے، میرے آلے پاسے لکھا ہے، میلسی دے نال اݙا ہے ملتان روڈ تے، اوں اݙے دا ناں ہے درہٹا۔ درہٹا، درہٹا۔ میں گجر ہن، اتھاں میلاد شریف کھڑا پڑھداں، بیٹھک اچ ٻیٹھاں۔ ہک بی بی عمر رسیدہ جیندے سر دے سارے چٹے وال، 80 سال دی ہوسے۔ اے ٻانہہ ترٹی ہوئی، اے ٻانہہ ترٹی ہوئی، اے لت ترٹی ہوئی، اے لت ترٹی ہوئی۔ اعتماد دے طور تے، اعتماد دے طور تے میکوں قرآن دی قسم ہے، کوڑ ماراں، قرآن متھے نہ لاوے۔ بس ڳالھ ختم۔ میں اعتماد دے طور تے کجھ تہاݙے تک پہنچاوݨ چاہنداں۔ میں آکھے، بی بی، اے کیا تھئی؟ آہدی، قاری صاحبا، پتر نے تروڑ ݙتے۔ میں آکھے، کیوں؟ آکھے، کجھ پیسے بینک اچ رکھی کھڑیم جو قل خوانی کرویساں، میرے بعد چلو مرݨ جیوݨ، تے کجھ زمین ہئی۔ آہدے، زمین ݙینی، پیسے ݙینی، کائنی وی ݙیندی۔ نشہ کھٹا پیاس، بس ماریس لوہے دا ٹیئر چا تے، اے تروڑیس، اے تروڑیس۔ میں کہ ہݨ اماں، اے ݙو دھیاں چھوٹیاں چھوٹیاں تیکوں پکڑی ودن، کٹھوڑیاں تے ودی ٹردیں، میݙے کنے کیا کرݨا ای؟ آہدے، تیݙی سی ڈی سݨی ہم، تے میں آکھے، سیدی صاحب آئے ٻیٹھے، دعا منگ، میݙا پتر ڈھکیا کھڑے چھوٹا۔ رحمت خدا دی او ماواں دی جھولی، رحمت۔ رحمت خدا دی ماواں دی جھولی، رب وی منیندے اماں دی ٻولی، رب وی منیندے اماں دی ٻولی، رب وی منیندے اماں دی ٻولی۔ او پتراں دے کیتے رب دی سوالی، ماواں دی عظمت جڳ توں نرالی، ماواں دی عظمت۔ میں ہک ماں دا ناں پیا گھناں، ہک بی بی the ناں گھندا پیاں۔ میݙے گھر اٹا کائنا ہا، کپڑے پاوݨ کوں کائنا ہن۔ اکو بندے دروازہ کھڑکائے، سعیدی صاحب جلدی کر، کل زہرا دی شان سݨائی ہاوی، میں تیکوں مدینے کٹھے گھن وینداں۔ قرآن پڑھ تے پلایا جو کھیر اے، قرآن پڑھ تے پلایا جو کھیر اے، نیزے تے چڑھ تے ݙسایا شبیر اے، نیزے تے چڑھ تے ݙسایا شبیر اے۔ او تاثیر ݙودھ دی سید دی کھالی، ماواں دی عظمت۔ میں دعا منگ شالا کرے کہیں دی ماں نہ مرے۔ فرمایا رب نے موسیٰ کلیما، آویں خیال کر تے اڄ توں یتیما، آویں خیال کر تے اڄ توں یتیما۔ اماں دا سایہ نہ شفقت سنبھالی، ماواں دی عظمت جڳ توں نرالی۔ میں نبی سئیں دی اماں دا ناں گھندا پیاں، سارے پڑھو سبحان اللہ۔ مدنی دی اماں، عربی دی اماں، مدنی دی اماں، حلیمہ جو آئی اے، ادب نال سوہݨے چادر وچھائی اے، ادب نال سوہݨے چادر وچھائی اے۔ ویندے واری سوہݨے ݙتی کملی کالی، ماواں دی عظمت جڳ توں نرالی۔ ٻال اٹھے، تلوار چاتی اس، ونڄ تے کئی کافراں کوں ماریس۔ آکھو لڑدا لڑدا شہید تھی ڳیا، اکھ نہ چکے۔ بی بی نے وعدہ گھدا، میݙا پتر سوہݨا واپسی گھن آواہے، میݙے پتر کوں جنگ تے نہ بھڄائے، میݙا ہکو کجھ پتر ہے، معصوم ہے۔ جݙاں پتر شہید تھی ڳیس، مدنی دی بارگاہ اچ صحابہ ہن، سوہݨا، جیندی ماں نال وعدے کر تے آئے ہاوے نا، اوندا پتر شہید تھی ڳئے، جیندی اماں نال وعدہ کیتا ہوئے، نبوت دا وعدہ ہا، رسالت دا وعدہ ہا، رب دے حبیب دا وعدہ ہا، تیݙا میݙا وعدہ نہ ہا۔ جنگ فتح تھی ڳئی ہے، حضور واپس آمدے پن۔ حضور واپس، ہک صحابی اڳوں ہوندا ہا، پتہ کریندا ہا کوئی دشمن تاں نہیں لکیا پیا۔ ہک صحابی پچھوں ہوندا ہا جو کوئی سامان نہ رہ ونڄے۔ آکھو، او صحابی جیڑھا اڳوں اڳوں ٹردا ہا، اکھ نہ چکے، توجہ، جیڑھا اڳوں اڳوں ٹردا ہا، اوں کنوں پچھدی ہے، اوں کنوں پچھدی ہے، حال ݙے میݙے پتر دا کیا حال ہے؟ انہاں آکھیا، بی بی، بی بی، حضور آندے پن، حضور کنوں پچھ۔ ٻال شہید تھی چکے، حضور کنوں پچھ۔ جݙاں حضور کنوں پچھے تو حضور فرمایا، میݙے پچھوں، میݙے پچھوں علی پاک آندے پن، علی کنے پچھ۔ بی بی علی کنے پچھے، علی پاک فرمایا، بی بی، تیݙا پتر۔ پچھوں عمر سئیں آندے پن، انہاں کوں پتہ، عثمان سئیں آندے پن۔ عثمان کنوں پچھے، عثمان پاک فرمائے، عثمان پاک فرمائے، عمر پاک کنے پچھ۔ جݙاں عمر پاک کنے آئی اے، بی بی آہدی، عمر آ، میں تیݙے مدنی کنے ڳئی ہاں، حضور نے تہاݙو بھیڄے، علی کنے بھیڄے۔ بی بی، میݙے پچھوں آندا پئی، جیندا ناں سیدنا ابوبکر صدیق ہے۔ او اکھیں کنوں نیر وہائی آندے، گردن نیوائی امدے، رٹھا رب منائی امدے۔ ہوندے کنے پچھ، اوکوں آکھ میکوں حضور بھیجے، اکھ نہ چکے، اکھ نہ چکے، اوکوں آکھ میکوں حضور بھیجے۔ جیلے بی بی سیدنا ابوبکر صدیق پاک کنے آئی ہے، قریب تھی تے آہدی ہے، سوہݨے مدنی تیݙو بھیجے، علی تہاݙو بھیجے، عثمان تہاݙو بھیجے، عمر تہاݙو بھیجے، تہاݙے مدنی میݙے نال وعدہ کیتا، تیݙا پتر واپس کر ایساں، واپس۔